بلوچستان ءِ شہر تربت ءَ گران بہائی برجاہ انت، مھلوک جنجالانی آماچ انت۔ مھلوک ءِ گوشگ انت سرکاری نیادی لڑ ءِ سرا ہچ گامگیج چست کنگ بوگ ءَ نہ انت۔ مرگ ءِ سرکاری نیاد 250 کلدار ایر کنگ بوتگ، وھدیکہ تربت بازار ءِ بیپاری جاہ ءَ 280 داں 300 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ تربت ءِ دمگ جسک ءَ نوکیں بیپاری جاہے جوڑ کنگ بوتگ، ادا مرگ سستا بہا بوگ ءَ انت۔ انجمن مرگ فروشان ءِ کارمستر حاجی عبدالکریم زہری ءَ گوشت، جسک مارکیٹ ءَ سرکاری نیاد ءَ چہ کم 220 کلدار ءَ مرگ بہا کنگ ءَ انت۔ اے حوالہ ءَ جسک ءِ جاہمنند ظفر بلوچ ءُ انجمن ءِ کارمستر حاجی عبدالکریم زہری ءَ گوشت۔ ادا کرونا اتکا، بے روزگاری اتکا، مئے ڈیزل ءِ درستیں کار بند آں، مردم پریشان آں۔ ما اللہ ءِ فضل و کرما چہ یک ترتیبے ما بنائینتا، مخلوق ءِ خذمت ءِ واسطہ ادا یک اسٹاپے ما جتا۔ درستیں چیز سستا، سبزی، فروٹ، زیادہ مردمانی ضرورت، مرغ، سبزی، فروٹ، اے درست ما پورا بازار سستا جتا۔ مرغے کلو 300 کلدار بوتا، ما 220 روپے جتا، اور باقی سبزیانی قیمت توکا 50 سے 60 روپے ما کمی آورتا۔ اللہ ءِ فضل و کرما انشاءاللہ یہ سلسلہ ہمیشہ بیت۔ اور باقی دگہ ہرچی مردمان ضرورت پرچون چیزی سامان ہے، ما انشاءاللہ اشی بھی ترتیب کنگا ہون۔ یہ درستی چیز انشاءاللہ مخلوق ہمیدا ملی، ہچ چیز انشاءاللہ پریشانی نہ بیتی۔ ما ادا کہ مرگ سستا جگہ ہے، چونکہ بازار شما کجام کجام جگہ پوائنٹ ہستاں، اود دکان شما ہستاں، اود بھی ہمیں ریٹ بہا بی؟ جی سر، غلام نبی چوکا مئے دکان ہم اودا بھی سستا جتا۔ ادا بھی مئے اسٹاپ بنے تا ادا بھی سستا جتا۔ باقی بازار انشاءاللہ دگہ جاگہ کہ ما انشاءاللہ اسٹاپ سوچگاں، دگہ یک جاگہ انچو چون دشتی بازارے یا زور بازارے بسمجھ ہمیں ایریا ما یک اسٹاپ انشاءاللہ جنے اللہ حکم چے۔ غریب مردم مرگ گوشت وارت کت نہ کتا، اگاں یک حسابے بچارے۔ مرچی اگاں 220 اتکا ہر کسی پہنچا ہستے۔ یہ باز شریں اقدام حاجی کتا اور امید ما دارن کہ آ ہم مستقبل انچو جاری کنت۔ ضلعی انتظامیہ ءِ گوشگ انت گران فروشانی ہلاپا گامگیج زورگ بوگا انت۔ آرت و شکر ءِ گران بہا کنوکانی ہلاپ ءَ ہم ترندیں گامگیج چست کنگ بوگ ءَ انت۔ عکس کش اوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔